گهڻا هليا ويا ٿورا بچي ويا سچا حسين جا. الله ٿو چوي گهڻا هليا ڪربلا ۾ اچو مون سان گڏ ذهن ڪربلا ۾ هجي گهڻا هليا ويا ٿورا بچي ويا سچا حسين جا. گهڻا هليا ويا ٿورا بچي ويا سچا حسين جا. ها گهڻا هليا ويا ٿورا بچي ويا سچا حسين جا. اڄ يزيدي اڄ يزيدي سڀ مري ويا بچا حسين. اڄ يزيدي سڀ مري ويا بچا حسين جا. حسين زنده باد يزيد مرده باد 9 لک لشڪر مرده باد 72 اڄ به زنده باد. اڄ يزيدي سڀ مري ويا بچا حسين جا. پهريون مصرعو خدا ٿو پڙهي ڪهڙي انداز ۾. مصطفيٰ جي آل سان جو وير وجهندو آ، جو وير وجهندو آ، ها سيدان جي لال سان جو وير وجهندو آ، جو وير وجهندو آ، سو ڪندو. خدا ٿو فرمائي. سو ڪندو ناراض مون کي آهي حقيقت ۾، مون خدا کي، مون خدا کي، مون خدا کي سڀ وڻن ٿا ٻچا حسين جا. هاء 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 مون کي اڪبر به وڻي ٿو. مون کي اڪبر به وڻي ٿو ته مون کي اصغر به وڻي ٿو. مون کي قاسم به وڻي ٿو ته مون کي عباس به وڻي ٿو. مون خدا کي سڀ وڻن ٿا ٻچا حسين جا. گهڻا هليا ويا ٿورا بچي ويا سچا حسين جا. درود پڙھ محمد وآل محمد. انهي طرز انهي چال تي تمام بهترين هڪ سرائيڪي قصيدي جي ثاني. بسم الله بسم الله. هر ڪو ياد اي برا يزيد تي اڇا حسين. هاء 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 واه جي واه واه جي واه. هر ڪو ياد اي. ادا اسڪيل اهڙو ڪرايو اهڙو ڇڏيو آهي جو اسان اهڙو به اماڻو. بسم الله بسم الله بسم الله. اڇا هيء جيڪا مصرع آهي يا علي هيء مصرع هي شاعرن جون محنتون آهن توهان جي اسان سان ساٿ ۾ هوندا ته ٿي سگهي اڃا اسان گهڻي محنت ڪريون اڳيان نڪري وڃون آهيون ننڍڙا ذاڪر توهان مون کي خبر آهي ته جيڪو مجموعو آهي سو جهڙو تهڙو مجموعو ڪونه هوندو اسان کان وڌيڪ ٻڌڻ وارا سينئر هوندا آهن اسان ته خوش نصيب آهيون جو بزرگن جي وچ ۾ اسين پنهنجي ڊيوٽي پيا ڏيون. هيء مصرعو آهي، يزيد تخت تي ويٺو آهي، خدا لعنت ڪريس. سپاهيء کي ٿو چوي، آخريون ٽيم جيڪو حسين جو آهي ڪربلا ۾، سپاهيء کي ٿو چوي ته وڃ حسين کان پڇي آ آخريون ڀيرو ته بيعت ڪرين ٿو يا نه؟ سپاهي ڪهڙو انداز ۾ جيڪو جواب ٿو ڏئي يزيد کي، امام حسين وٽان ٿي آيو، هاڻ وري يزيد کي ٿو جواب ڏئي. يزيد ٿو پڇيس، اي سپاهي ڏي خبر شبير جي پهرين، شبير جي پهرين، ها ٿو ڪري بيعت منهنجي، يا ڳالهه ڪا اهڙي، يا ڳالهه ڪا اهڙي. سپاهي ٿو چويس. سڀ اٿئي. سڀ اٿئي پوء ڀي گهري ٿو اڃا حسين کان. تاج اٿئي، تخت اٿئي، حڪومت اٿئي، 9 لک لشڪر اٿئي. سڀ اٿئي پوء ڀي گهري ٿو اڃا حسين کان. سر ڏنئي پر ڪجهه ارادا نه مٽيا حسين جا. هاڻ انهي قصيدي جي ثاني. سر ڏنئي پر ڪجهه. برا يزيد تي اڇا حسين هي. هاء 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 هاء. هر ڪو ياد. اچھا حسين هي هو هر ڪوئي آهدي برا يزيد تي اچھا حسين هي هندو به من گئي هندو به من گئي ڪوڙا يزيد تي سچا حسين. واه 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 نعره حيدري. وري يزيد جيڪو ڳاڙهو ٿي ويو جيڏي مهل مولا حسين جو سر مبارڪ نيزي تي هو قرآن پڙهندو هو، تاريخن ۾ لکيو پيو آهي ته سپاهيء کي ٿو يزيد چوي ۽ سپاهي ٿو يزيد کي چوي ڪهڙي انداز ۾، نيزي تي قرآن به قرآن پڙهندو ويو، قرآن پڙهندو ويو، ها ڇا ڪٽيو آ سر توهان. يزيد چوندو ويو، يزيد چوندو ويو، هل مچيو، هل مچيو، لشڪر ۾ اهڙو شور ڀرجي ويو، معجزو، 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 دشمن ڏسي سڀ ڏڪيا حسين جا. چيائون اسان ڇا قتل ڪري آيا آهيون، هي ته قرآن پيو پڙهي. معجزو دشمن ڏسي سڀ ڏڪيا حسين جا. اڇا هيء مصرع اهو آهي جيڪي اڃا تاڻي پيا سوچين 1400 سال هن ڪم ذڪر کي ٿي ويا آهن اڃا تاڻي پيا سوچين ته شيعا ٿيون سني ٿيون وهابي ٿيون انصاري ٿيون ڪيڏانهن وڃون. ميمڻ ٿيون، انصاري ٿيون، ميمڻ ٿيون، سيد ٿيون، ڪيڏانهن وڃون؟ انهن جي لاء هيء مصرع آهي، توجھ فرمائين ته انهن کي صلاح ڏيڻ وارو ڪهڙي صلاح ٿو ڏئي؟ عليء وارو، ڇو ته عليء وارو سدائين حق واري صلاح ڏيندو. ڇو ڇڏي توکي نٿي هر وقت بيچيني. سدائين سورن ۾. هر وقت بيچيني آ ان ڪري بڻجي ويو آهين چريو ذهني آهين چريو ذهني ڇو وڃي ورانڊي وارؤ ڇو وڃي فرقن ۾ ڦاٿو آهين حياتيء ۾ ها. ڇو وڃي فرقن ۾ ڦاٿو آهين حياتيء ۾. ڪربلا ۾، ڪربلا ۾، ڪربلا ۾، سڀ اٿئي در کليا حسين جا. ڇو ٿو وڃي ميمڻن ۾، ڇو ٿو وڃي. ڇو ٿو ڀوڳڙين ۾ وڃي، ڇو ٿو ميمڻن ڏي وڃي، ڇو ٿو وهابين ڏي وڃي، ڇو ٿو انصارن ڏي. ڪربلا ۾. سڀ اٿ، هتي انگريز به اچي ويندو، وهابي به ايندو، انصار به ايندو، سڀ ڪو اچي سگهي ٿو ۽ هي به تڏو اسان جو اهو آهي، ڪير به اچي سگهي ٿو. ڪربلا ۾ سڀ اٿئي در کليا حسين جا. مون کي.